علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں و دوست و دوزواہاناں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر انت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توار ءَ مروچی سر کنانی ذمہ واری گون انت ہفتگی یک رندے جاوید صالح بلوچ ءَ را۔ گوما انجینئرنگ نگران نصرت اللہ بلوچ۔ ہمے دابا ما شاہد علی، جو ہمارے، ہمیں آپریٹ کر رہے ہیں، ان کا بھی تہ دل سے شکر گزار ہے کہ وہ اپنی ٹیم کے ہمراہ ہمیں آپریٹ کر رہے ہیں۔ آودہ کہ گونیں گو، بلکنا ما بگوشیں مراد علی مہر ہیں، وسیم اکرم ہیں، ثاقب لال انت، مشتاق حمید انت، میر حمل انت، آصف مراد انت، سراج الحق کے ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین درازئی انت۔ پروگرامانی بلوچ ئیگ انت۔ مہداراں، اے دیوان ءِ توکا ما شمارا ہم ہوار کنگ ءِ جہدا کنیں، بلے مئے پی ٹی سی ایل نمبر ہراب ایں۔ ما بارہا شکایت کتا و ما مرچی ہم شتگیں آئی دفترا، بلے مئے نمبر اش انگتا بحال نہ کتا، بلے انشاءاللہ کہ زوتاں چہ زوت بیتیں۔ بلے منی نزاں اگاں اے دوئیں سئیں روچاں بلکنا مہ بیتیں، پرچہ کہ منی و گڈی پروگرام ایں مروچی، دو روچا منی روچا گڑا ما گوشاں ہائی کوکو کہ منی چھٹی ایں۔ شمارا بگوشیں کہ مروچی اسلامی ماہ ربیع الثانی ءِ 2 تاریخ انت و 1444 ہجری انت۔ ربیع الثانی ءِ مروچی 22 تاریخ 1444 ہجری انت۔ ہمے دابا ما بگوشاں کہ 18 نومبر 2022 ءِ سال انت۔ جی ہو، 18 نومبر 2022 ءِ سال، روچ مروچی بابرکتیں جمعۃ المبارک ئیگ انت۔ جمعہ ءِ روچ یک جوانیں روچے، او جمعہ ءِ روچ ءِ بابت ءَ ما شمارا بگوشیں گوں کہ اے بزاں شش روچ ءِ جمعہ، جمعہ گوشگ بیتیں۔ او اے جمعہ ءَ یکوئی و تپاکی ءِ روچ دارگی، بلکنا ما یک جاگہ بیں۔ و اے روچ ءِ سہب ءِ سرا کہ کلوہ میسج کاہاں، گڈ مارننگ کاہنتیں، سہب تی وش بات، صبح بخیر، صبح و شام بخیر، اے کہ کاہنتیں، گڑا اے جمعۃ المبارک ءِ مبارک بادی ہم دیگ بیتیں۔ اے ہمے ہاتری کہ ما شما نمازا یک جاگہ باں مسلمان۔ ما اسلام ءِ اگہ پجار ءِ بارا گپ بجنیں کہ اے ہبرا ہچ کس رد کت نہ کنت کہ اسلام دگنیا ءِ تہا اولی مذہب انت کہ آئی ءِ تہا بروبری، وت ماں وت تپاکی و براتی ءِ سکین دیگ بوتگ۔ ماں اسلام ءِ نزیکا رنگ، ذات، زبان ءِ ہچ وڑیں پرک نیست انت۔ آ مدام انسان دوستی و شرپداری ءِ سبک ءَ دنت۔ وت ماں وتا تپاکی و یکے دومی ءَ گوں دست کمکی ءِ باروا ہم گوشیت انت، باز گوشیت انت۔ و آ وانگ و زانگ، آئی ءِ سرا عمل کنگ ءِ ہمراہی ءَ اخلاق، روحانیت ءِ تعلیم ءَ ہم دنت۔ عربی زبان ءِ تہا اخ ءِ معنی و مطلب براتی انت۔ و اے چہ ہمے لبز ءَ چہ بزاں اخوت جوڑ بوتگ کہ ایشی ءِ مقصد و مراد، ایشی ءِ مراد و مقصد براتی ءِ یا وت ماں وت برات بوگ یا وت ماں وت ہمراہ بوگ یا وتی واسطہ برات دارگ ءِ سکین ءَ دنت۔ مسلمان اسلامی رہبندانی سرا عمل کنگ ءِ سوب ءَ یک امتے یا جماعتے لیکگ و زانگ بیتیں۔ پمیشکا مسلمانانی تہا یکے دومی ءَ گوں براتی المی و ہژدری انت۔ اسلام ءِ تہا یکے دومی ءَ برات بوگ و یک و تپاک بوگ ءِ پدراہی من دگنیا ءِ تہا سہب و بیگاہ بوگا انت۔ و ایشی ءِ یک مثالے ہمیش انت، ایشی ءِ یک مثالے ایش انت کہ شہر و کلگانی مسیتانی بازیں خاندان و نسلانی مہلوک یک جاگہ و ہور بنت ءُ نماز واننت ءُ آ گوں ہواری ءَ اللہ تعالی ءِ درگاہ ءَ دعا ہم لوٹنت ءُ آہانی جہد و کوشست ہمے بہ بیت کہ مہلوکانی جیڑہاں ہلاس بہ کننت و آہانی دل ءَ یکوئی و تپاکی ودی بہ کننت۔ چہ ہمیشی ءِ سوب ءَ یک امن و ایمنیں و وشحالیں چاگردے ودی بیت۔ انسان دگنیا ءِ تہا ایوکیں زندے گوازینگ ءِ ہاترا ودی کنگ نہ بوتگ، بلکنا یکے دومی ءَ گوں ہور بوگ ءِ ہاترا ودی کنگ بوتگ۔ اسلام ءِ تہا تہنا اے ہبر نہ انت کہ یک مردمے ایوکا نماز بوانیت، روچگ بداریت و ہر وہدا اللہ تعالی ءِ عبادت ءَ بکنت، بلکیں آئی ءَ را اے ہم باید انت کہ آ وتی بزگیں سیاد و ہمساہگ و دوست و سنگتانی جست کنگ ءِ سدا ہم بہ بیت۔ جل جلالہ، الحمدللہ، شان جل جلالہ۔ کٹینیت گوات عہد ءِ اشکریں پاسانی ارماناں، اے درد ءِ منزلے چونیں کہ چماں واب تاواناں۔ نشاناں گوستگیں پاسانی پولیت زند ءِ آدینکیں، عجب بے پسویں جست انت ماں جند ءِ دیدگاں واناں، اے درد ءِ منزلے چونیں کہ چماں واب تاواناں۔ تو ئے چو سرپتگیں پلانی بچکنداں دلاں مان ئے۔ تو ئے چو سرپتگیں پلانی بچکنداں دلاں مان ئے، منا کہ چو تئی شنگینتگیں زلپاں پریشاناں۔ زریت موسم پہ کوکواں، زریت موسم پہ کوکواں، زہیر نالیں کپوتانی، کدی باریں بہارے سر بکنت ویرانیں گیاباناں۔ اے درد ءِ منزلے چونیں کہ چماں واب تاواناں۔ پرشنت چہ دیدگاں ارسانی استالیں گل و گوہر۔ پرشنت چہ دیدگاں ارسانی استالیں گل و گوہر۔ گشئے مروارد انت بے آسریں اوستانی چنکاناں۔ بباتگ زندمان ءِ بازی ءَ عہد ءِ ہمک وشی۔ بباتگ زندمان ءِ بازی ءَ عہد ءِ ہمک وشی، دل ءِ ہمساہگیں درد، دل ءِ ہمساہگیں درد ءَ، دل ءِ ہمساہگیں درد ءَ نہ باہیناں پہ درماناں۔ دگہ ہلک و دیارے لڈتگ کوڑا چہیں ماہ ءَ۔ دگہ ہلک و دیارے لڈتگ کوڑا چہیں ماہ ءَ، من و دل بے مرادیں ہچ وتا ناشاد و نگراناں۔ او اے درد ءِ منزلے چونیں کہ چماں واب تاواناں۔ منی ادیرہا بیائے گدارے تو پہ گندوکے۔ منی ادیرہا بیائے گدارے تو پہ، منی ادیرہا بیائے گدارے تو پہ گندوکے، صدقہ پہ ہما روچا ہما پاسانی قرباناں۔ او محبت شیرکنیں زہرے کہ عمرے نوشتگ دادا، پہ تئی بچکند ءِ نازاں، پہ تئی لنٹانی پرماناں۔ اے درد ءِ منزلے چونیں کہ چماں واب تاواناں۔ عجب بے پسویں جست انت ماں جند ءِ دیدگاں واناں۔ جی شاہد میں گوشداروکاں، مرچی ما ہم شمارا جست کنگ ءِ جہدا کنیں و مرچیگیں جستاں ما بگوشیں کہ مرچیگیں جستاں بازاں گپڑیاں۔ نوں اے جستاں ما اے ڈولا نہ کنیں کہ شما دگہ جاگہے ءَ چی جست و پرس بکنیں، مرچی بالکل تچک ءَ تچک ہمے جستاں۔ گڑا دلگوش ءَ گوں جستاں بکنیں، جستاں یا برے ما وت گوشیں، دارالحکومتانی نام ءَ گوشیں گوں۔ کئی دارالحکومت؟ انگلینڈ ءِ دارالحکومت ءِ نام لندن ایں، او ویٹیکن سٹی ءِ دارالحکومت ءِ نام ویٹیکن سٹی ایں، او یوگنڈا ءِ دارالحکومت ءِ نام کمپالا ایں، او یوکرین ءِ دارالحکومت ءِ نام کیو ایں، او تاجکستان ءِ دوشنبے ایں، او تھائی لینڈ ءِ بنکاک ایں، سری لنکا ءِ کولمبو ایں، سوڈان ءِ خرطوم ایں، او سوئٹزرلینڈ ءِ چی ایں؟ سوئٹزرلینڈ ءَ بگوشے گوں۔ سوئٹزرلینڈ ءَ منی ہیال ءَ شما زانے۔ بلے درے بگیجے، اے ہرچی کہ من گوشتگ اتاں، انو فی الحال سوئٹزرلینڈ ءِ کہ من نزاناں کٹو کئے بیتیں، 03212551878 ءِ سرا شما گوما جوڑت کت کنے۔ چونکہ مرچی ما یکوئی و تپاکی ءِ بارہ گپ جنگا ایں کہ اگاں اسلام اے درسا دنتیں و یقیناً یکوئی و تپاکی ءِ و شما ہم اے بابتا گپ و تران ہم کت کنے۔ بلے چوش کہ ہردیں کہ جمعہ ءِ ہم روچ بی، وی آئی پی مومنٹ بنتیں و ما نشتگیں ریڈ زون یا، نوں اے ریڈ زون ءَ یکی پوائنٹ ءَ کہ نندوک بیں، یقیناً، یقیناً مئے نمبر بلکنا کمکے چو جاہلی بکناں پہ لگگا، بلے گوشن کہ کیپ it up, شما وتی تگ و دو ءَ بکنے، شما وتی لنککاں، بلکنا چے گوشاں، وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر کجامے سرا؟ 03212551878 ءِ سرا لگتگ ئے۔ گڑا ما گوشیں کہ let the finger do the walking, let the finger do the walking بوتا۔ اتکا مئے بنداتی کال کہ سک دیریں اتکا۔ جی واجہ وش اتکے۔ جی، تئی توار سک لہم لہم پیداکیں۔ انو شر۔ جی، جی، انو شر بوت۔ توار لہم لہم پیداکیں کہ نیٹورک کمزور ایں، او جند کسے کمزور ایں، نہ کنگ۔ نہ، نہ، اللہ ترا کمزور مکنا، تو شر ایں۔ ابھی تو میں جوان ہوں، تو انچو بگوش نا۔ ہمارے سوتے نہیں کہ ابھی تو میں جوان ہوں، تو ہم بگو ما۔ ہاں۔ اگر ما وتی دل، اے ماسٹر نور بخش، ماسٹر نور بخش، تئی، ما یک گپے تئی گوما شیئر کنگ لوٹیں۔ کہ مئے بلوچ راجمان ءِ توکا مئے عمر 40 ءَ چہ برز بو، 50 ءَ چہ برز بو، 60 ءِ قریب ءَ بو نا، نوں ما اگاں سرکاری جہت ءَ کارا بہ بیں، کمکے ریڈیو ءِ توار ءَ کمکے جہل بکن تاکہ آواز ریفلیکٹ مہ بی نا، پیک ءِ آواز گار بہ بی۔ ہاں، ما ہمے گپاں، ماسٹر نور بخش صاحب کہ، ہاں، آواز نہ ایت منی؟ منی آواز نہ آہگ ءَ ترا؟ جی، برحال کنیکٹیویٹی کمکے چو مسئلہ بوت، کاردامیانی مسئلہ بوت، ریڈیو ءِ آواز تو بند کت و ٹیلیفون ہم گوں ما ناراض بوت۔ برحال جہد بکن ماسٹر نور بخش پدا بیا۔ ما ہمے گپا جنگا اتیں، ماسٹر نور بخش ترا ہم گوشیں، اگہ پدا ترا وہد رسی تو اے گپا منی گوں ما پدا کنٹینیو کنے، دیمترا روان بیں۔ نوں آ گپ ایشیں کہ مئے بلوچ راجمان ءِ توکا، بلوچ راج ءِ توکا اگہ سرکاری تک ءَ کہ کارا بہ بی، 60 سال ءِ عمرا بہ بیت، گڑا آ وتی دلا دور دنت کہ نوں ما پیراں۔ اگاں ما بچاریں دری راجاں 90 سال، 100 سال، او بلکنا کماش بوتگاں، من نزانی امیتابھ بچن ءِ عمر چنچکیں، انگت جوانیں، انگت برابریں ماشاءاللہ، دپ ءِ دنتان ہم نہ رتکگاں، بلکہ رتکگاں، بلے نقلی جتا، بلے من گندیں کہ برابریں، ہوکیں، آئی ذہنی بودناکی، او اگاں دری ما راجانی اندگہ مردماں بچاریں، امیتابھ بچن کھلاڑی نہ بوتا، لیبی نہ بوتا، پوجی نہ بوتا، فلم اسٹارے۔ نوں آئی ءِ عمرا بچار چنچکائیں، بلے انگت پروگرام کنگا ایں، وتی پادانی سرا اوشتاتا کار کنگا ایں۔ بلے ما نوں تو ریٹائر بوتا، نوں ما شما زندگی چہ نوں ریٹائر بہ بیں۔ اے غلطیں یک سوچے، او ایشی ما وتی مائنڈا چہ بکشیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ آصف مراد، آصف مراد چون ئے تو، جوڑ ئے، ڈڈ ئے؟ شکر اللہ، جوڑ ئے، وش برابر ئے؟ الحمدللہ، الحمدللہ، ما وشیں، ما جوڑیں، ما زرنگیں۔ اللہ وشی بیارا پہ کل بلوچ راجا و پہ کلانی واسطہ۔ آمین ثم آمین۔ جی، یکوئی تپاکی ءَ شما چون گندے جگر؟ یکوئی تپاکی سب سے یعنی تو برکت است۔ جی، جی۔ یکوئی تپاکی توکا برکت استیں۔ شریں تو منا بگو کہ تاجکستان ءِ دارالحکومت ءِ نام چی ایں؟ ما گوشت گوں شمارا۔ ارے بلوچی نامے پدا۔ ترا چو ہم گوشیں گوں۔ آہاں۔ نہ، من ترا انو گوشیں گوں، انو من ترا گوشیں گوں، دوشنبے ایں۔ دوشنبے را۔ ہاں، ما ترا گوشگاں بلوچی، تو انگا نہ زانے، تئی سر کچ نہ وا۔ چوش کنے شمئے زمانگ ءِ نماسگ۔ ما اے جست ما مرچی ایر کتگاں، مرچی ما شمارا نقل ءِ موقع نہ دئیں۔ ما شمارا گوشتگاں گوں بھی، نوں ما زانیں بارے شما زانے یا نہ زانے۔ ٹھیک ہے؟ ہاں، بس بوت ہمیش انت، تو نازان نان تاجکستان دار، تئی لک منت وار آہگ ءِ گوما جڑگ ءَ۔ اگاں موہ موقع دیئے دگرانا یا خاصیں پیغام یا سے ہم دات کتے کنے جگر۔ جی سر، خاصیں پیغام ہمیش کہ مچین مکہ مات دنا پورا وفات بوگ روچے۔ چچویں روچ انت جگر؟ 18 ستمبر یکشنبے روچ بوت، مرچی پدا 18 ستمبر نومبر نا۔ اچھا، سال بزاں پورا بوت؟ نا، نوکی 2 ماہ۔ اگاں آسمی بلوچ توارا تو ہما کوتا مروش کنائیں، اما وفائے۔ آہاں۔ جی، جی، ما جہد کنیں، جہد کنیں، اگاں مئے دست کپت گڑا ما تئی گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں۔ تئی لک منتوار آہگ ءِ گوما جوڑگ ءَ، منتوار، منتوار۔ جی ہو، برل، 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 ہاؤ۔ تئی گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ آسمی بلوچ ءِ توار ءَ، آسمی بلوچ ءِ توار ءَ یک پربندے شما لوٹ کنگ ءَ ات۔ ما جہد کنیں کہ آسمی بلوچ ءَ شمئے گوشانی ندر بکنیں۔ گڑا یک بریکے زوریں، یک اوشتے زوریں و سوت ءَ شمئے کلانی گوشانی ندر کنیں۔ و دلگوش ءَ گوں آسمی پل ءِ اے جوانیں پربند ءَ بکنیں۔ آ مات ءِ سرائیں یا کہ ناں، بلے ہرچی کہ دستا انت تئی گوشانی ندر انت۔ او ہما، منی ہما، او ہما، منی ہما۔ او پیر مرد بابا منی، بابا منی، او پیر مرد۔ سینگا درد انت کہ مل انت، ہار کتگ یاتاں تئی۔ سک منا گیر کائے تو کجا ئے؟ چو گوشے امروز ءِ گوات شیک شیکا کشگا انت، لڈگا انت درچک و دار، باگانی پل، میزریں سبزیں کشار، وشبوہی تالان انت بلکیں گیدیا میتگا، بلے تئی گماں ٹپی کتگ، چو آزگیں ریشا کدیت، ہچ دلا تاہیر نئیت۔ سرپدے تو، چہ تو پد تو کہ سواس پادا کتنت، رپتے چہ امروزا شتے، ہما مہروانیں پل تئی، ہما مہروانیں پل تئی، دیدگ و ارواہ و ساہ، سک دوست انت ہر دو ترا۔ سولو کسان سالیں جنو، بزاں جنید۔ سولو کسان سالیں جنو، تئی لاڑکا لاڑیں شلی، دردانگیں ماہیں گلی، تئی رند پداں رپتنت شتنت۔ باریں تو اودا دیستگ انت، وش اتکا تئیگا نیاتکگ انت۔ کاینت سلامانی بدے، بگوش بیگاہ ابیتکاں بے شما۔ او نیکہ شپاں دیوان بیت، نیکہ سباہاں جلوہے، گوشے میتگے دراہیں، گوشے میتگ دراہیں لڈتگ۔ تاموری انت، تہتالی انت، کوراسی انت، امروز دمانے وش نہ انت۔ من گوں گماں پیڑاتگاں، درداں جبین آدراہ کتگ، بس شمے زہیر پش کپتگ انت۔ بابا منی، او پیر مرد، او پیر مرد بابا منی۔ مراد علی مہر نگوری۔ جی، جی، مئے گلیں گوشداروکے گوں ما ٹیلیفون لائن ءَ جڑتا۔ جی، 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 واجہ وش اتکے، تو انو آن ایئر بوتے، آن ایئر بوتے۔ الحمدللہ، الحمدللہ۔ ماسٹر نور بخش، انچو کہ من تو گپ جنگا اتیں، انو شما مئے دیوان انچو گندگا ئے ریڈیو تربت ءِ؟ ریڈیو تربت ءِ ماشاءاللہ اچھا، سیدھا من ترا گوشاں کہ تئی دیوان، یکے سہب ءِ سر ءِ دیوان، باقر علی شاکر، یکے اکبر میاں، اے پورا دلانی تاراں انچو سرینہ کہ پورا وت آواز کناں۔ اچھا، دلاں بھی تار مان، چنگ و سروز مان۔ تو گوشے کہ دلاں تار مان۔ جی۔ کم کچھ ریڈیو چہ پسند بو، کم ریڈیو چہ کم کہ دور بو، تاکہ آواز پیک مجا، ہاؤ۔ جی، جی۔ بہرحال، اے شمئے مہراں کہ مارا گوں وتی مہرانی، ما شمئے مہرانی وامداریں۔ جی، واجہ۔ ما بہرحال، شما کہ داں ما بہ گڑا ما سک پریشان باں بہرحال کہ شما سئیں چاریں کہ استیں اناؤنسر ہستیں، اے پورا مئے ہما کوہنیں گپ جناں تو سکیں وشیں گپ جناں، مارا سک شما دوست بے، بلے لہتیں اناؤنسر ہستاں۔ شریں، تو وتی نوں اوٹا، تو وتی اوٹا بالکل بغیر آسرا یکے را بدے۔ من بلے، من یکے را بدے، یکے را، نہ، یک کوٹی یکے را کاسٹ بی، یک کوٹی یکے را کاسٹ بی۔ من ترا بچا، من بغیر بلا جھجک، بغیر خوف منی اوٹ تئی ایں کہ تو پرچہ مئے ہما مہر کہ کسانی است، ہما مہراں کہ است پر دوبارہ پت و ماتانی ہمگا زندگ کنے اور مارا کہ است پیش دار کہ شما کسانی کہ است شما ایشانی چیرے تئی لک منت وار۔ کہ است رودینتا اور شما پالینتا۔ جی ہاں، تئی لک منت وار، لک منت وار، سلامت باتے ماسٹر نور بخش وتی مہرانی، جی۔ بلے مارا یک ریکارڈے گوش داریں۔ بالکل، بالکل۔ کئی توار؟ پنجگوری ءَ شوقینے بی بی۔ ہاں۔ پنجگوری ءَ شوقینے بی بی۔ شوقینے بی بی۔ شوقینے گڑا کجام بی بی تئی نظام؟ ہاں، شوق۔ کجام بی بی؟ ہرچی تئی جندارا دوست بی، تئی جندارا ہرچی دوست بی، بزاں منا دوست بیتا، من ریڈیو توکا تو ئے، تو ئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، لک منت وار آہگے گوما جوڑگے۔ بیا کہ استاراں جتا دل ما شپ گیواراں۔ عطا شاد پربنداں، بلکنا گوشتگا نعیم پنجگوریا۔ اے جوانیں پربنداں پٹ و پول کنیں، شمئے گوشانی ندر کنیں۔ جی، مہرداریں گوشداروکاں، شمئے ٹیلیفون مارا پکاراں۔ ٹیلیفون مئے نمبر انت 03212551878 سرا۔ شما گوں ما جوڑت کت کنے، ما گوشاں let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنککاں ما ہمے نمبرانی سرا بجنے، گڑا شمئے ٹیلیفون ہم جوڑنت۔ بلے جنید شاہی تمپی ٹیلیفون جوڑت و بلے پدا سست و جدا بوت۔ ہمے دابا محمد بخش قومی ءِ ہم ٹیلیفون لگت و پدا سست و جتا بوت۔ تنا وہد تک ٹیلیفون کہ کاہنت گڑا آ ہم ہوار کنگ بنت، ترجیح دیگ باں۔ بلے نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ اے کلوہ زی اتکگاں، زی 4 بج و 16 منٹا چہ پد نوں منا کلوہ سر بوتگاں۔ انور ایرونکی اتکا۔ جی ہو، انور جان، تئی ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، ہرابیں ٹیم بیاتکو، میسج والا من ہبر دیاں گوں۔ نہ، نہ، ترا ہبر بالکل نہ دیاں، ترا بالکل ہبر نہ دیاں۔ ہاں، گپ جان۔ مرچی ہمے انو چالو کتاں، مرچی سک لیٹ بوتگاں۔ اچھا، مرچی لیٹ بوتگے۔ مرچی ما جستاں، بچا، سوئٹزرلینڈ ءِ دارالحکومت ءِ نام چی ایں؟ چی ہے سر؟ سوئٹزرلینڈ ءِ۔ سوئٹزرلینڈ ءِ برن ایں، برن۔ برن ایں تو شے، ہاں؟ اچھا، سوڈان ءِ گڑا چی؟ ہاں، منی خیال ءَ ما یک روچے۔ ہاں، ہاں، سوڈان ءِ چی؟ سوڈان ءِ من سوڈان ءِ سمجھ نہ گا، پرچہ کہ پیری ما وانتگ ءَ دپا تریں چو۔ تاجکستان چی ایں؟ سکیں ارزانے نے، بلوچی نامے۔ دوشنبے۔ تو تو اشکتا نا، دوشنبے۔ لہتے پیری ما چارگا تو لہتے جی۔ ذہن تو نشتا۔ لہتے نشتا، ماشاءاللہ۔ تو وانوک ءَ وانوک زاننت، بلے مئے وڑے کونٹ دماغ بلکنا کمکے چو سرپد مبا۔ لک منتوار۔ ما مرچی یکوئی تپاکی ءِ بارہ گپ جنگا ایں۔ ما چہ شما چہ سکگا ایں، ما شما شاگرد ایں، یقین بزاں۔ جی، اصل ما اگر بچاراں دنیا ءِ توکا ہر قومی بھی، ہر ملکی بھی، ہما وتی ہما منزل ءَ روتیں سر بھی کہ آئی توکا یک تپاکی بھی، یک مشتی بھی، یک دومی عزت و احترام کنگ بیتیں۔ بلے۔ و یک دومی ہما واہگ و واہشتانی خیال دارگ بیتیں۔ بلے۔ جی، سلامت بات، ٹائم کم ایں۔ وش وش دل بات۔ آہگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ انور ہیرونکی چہ ہیرونکا گوما ہمراہداری کنگا۔ کلوہ کہ منی دیما ہتا بانک بانی ءِ کلوہ ایں کہ مرچی بنداتی رنگا ما ایرا ہوار کناں۔ بانک بانی مئے دیریں گوشداروکے و مئے دیریں گراکے و انگت تک مئے گوما جوڑتا، ما آئی ءِ مہرانی وامداریں، آئی ءِ مہرانی وامداریں۔ بانک بانی ءِ میسج کہ دیما بی گو ٹیلیفون ءِ لائٹ روک و بینو چون کنے ٹیلیفون ہم ہوار کنے۔ بانک بانی دلام مکن، بلے ٹیلیفون ءَ چہ پتی میسج وانگ بی انشاءاللہ۔ جی وش اتکے۔ واجہ وش اتکے، السلام علیکم۔ جی وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد بخش کوہی چہ گومازگا۔ ہاں، باریں تئی مسئلہ حل بوتا، ریڈیو تے جوڑ بو ماشاءاللہ۔ ہاں، واجہ ریڈیو مسئلہ حل بوتا، لیکن ما گوشتا ایک بیٹری ہلاس ببا، ایک پتا ما موبائل بیٹری فکس جی۔ کنائیں، من مردیا گوشتا بیارے ما اڈ کنانے۔ جی، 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 جی۔ جی، بالکل۔ گڑا نوں تو برے، انوں اے تو شک گیس بلے ہلاں کہ اے گیس ہم زوال مباں، اے شر۔ ہاں، ہاں، اے شر، اے شر۔ تقریباً ماہ جنا، 25 جنا۔ بلے، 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 جی ہو، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ما یکوئی و تپاکی بارہ مرچی گپ جنگا ہیں، چاگردی ردا شما یکوئی و تپاکی را چون گندے؟ واجہ، اے ملک ءِ نام تو گے، یعنی دارالحکومت ہے، لیکن منا یاد کتا، لیکن ما دیانا۔ ہمیں دوشنبے ہے نا؟ لیکن ہر دگرائی نام تو بگر، مطلب دوستاں یک یک گشان کنا۔ ارے، انگلینڈ دارالحکومت۔ ہاں، انگلینڈ ہے، ہاں؟ ہاں، انگلینڈ ہے، انگلستان ہے۔ ہاں۔ بلے، بلے، بلے۔ بگوشی گڑا۔ نقل کنگ ءَ تو بچے تو شما یک گوشانے گو۔ شما نقل کنے۔ شر، شر بگوش۔ واجہ، من نقل نہ کتا، من دعائیں سوڈان ءِ چی، سوڈان ءِ خرطوم ءِ، پاکستان ءِ دوشنبے ءِ، واہ۔ سری لنکا ءِ، کولمبو ءِ، واہ، واہ۔ ڈنمارک ءِ، جرمنی ءِ، ہاں، ہاں۔ بون ءِ۔ ہمے تو بیال کتا۔ ایران ءِ چی؟ جی، جی، ایران ءِ چی، ایران ءِ؟ ایران ءِ تہران ءِ۔ واہ، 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 زبردست، زبردست۔ آسٹریلیا ءِ چی ایں؟ آسٹریلیا، منی ہیال ءَ سویڈی، سویڈی اچھے نام ہے۔ سیڈنی، سیڈنی۔ ہاں۔ جی، لک منتوار، لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے، گوما جوڑگے۔ باز، باز۔ باز مہربانی، باز مہربانی۔ مئے گلیں گوشداروکے کہ مئے گوما ہمراہداری کنت و مئے ٹیلیفون لائن ہرابیں، لینڈ لائن نمبر 0852414370، بلے ما معذرت و معافی لوٹیں۔ یار جاوید، اے چی ہم بیایتاں پردیسی ءَ بیارے۔ علاقی گالوارے بلے کراچی ءِ گالواریں کہ بیایتاں وایت مکانانی، من را ہنچیں ٹکرے بجناں بلکہ سیر یاد بے۔ اے کراچی ءِ گالواریں بلے آئی ءِ سوت و شعرانی توکا بھی ہمے تام گندگ بی کیت کہ بیایتاں پردیسی ءَ بیارے۔ جی، بانک بانی تئی میسج پدا منی دیما ایں، بارے چونو بی رندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وانیں و گوشیں کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں بات ئے۔ جواب منی ہیالاں امریکہ یونائیٹڈ اسٹیٹ ءِ درستاں چہ گیشتر قدرتی گیس پیداک بیتیں۔ جی ہو، انچو کہ تو گوشتہ ہمے ڈولیں۔ دگہ مئے گلیں گوشداروکے کہ مارا یاد کتگ، پیر بخش ناز ہم مارا یاد کتگ، زیکیں روچا من نزاناں اے میسج وانگ بوت یا نہ بوت۔ ہمے دابا مارا مہزیبا ہم حال داتگ کہ جمکا چی بوگا ایں؟ جمکا چی بوگا ایں؟ شما من بگوشیں گوں۔ چوگان بوگا نا، یقینی گپے۔ او چوگان سالے یک رندے جمکا بیتیں۔ او اے سال چوگان دوشی بوتا۔ نون یا قسمت دیمے سال پدا انشاءاللہ کہ مارا موہ موقع رسی گڑا مازیب تئی دعوت مارا قبول ایں، بلے دعوت دیگا بے حال نہ بے۔ اے شمئے جمکیانی ذمہ واری ایں کہ منا حال بدیاں۔ چہ گوادرا چہ ایاز حسرت مارا گوشدارگا ات زکی روچا، مروچی من نزاناں کجا چہ مارا گوشدارگا ایں۔ او راشد گلزار ہم چہ تربتا چہ مارا گوشدارگا ایں۔ و ہمے دابا ثنا گل چہ تربتا چہ ہم مارا گوشدارگا ایں۔ لک منتوار۔ او مارا چہ تربت شاہی تمپا چہ جنید شاہی تمپی گوشدارگا ایں، پری گل دشتی چہ دشتا چہ گوشداری و دیوانا دوست داری۔ ما اے کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکاں منت وار ایں۔ باز شم اورماڑہ چہ عیسیٰ مراد گوشگا ایں کہ مارا وتی مہمان بکن، نند گوں منا دیوان بکن۔ او ڈڈے نہ لوٹاں چہ ترا، دادے نہ لوٹاں چہ ترا، ڈڈے نہ، دادے۔ بلوچی ءَ دادا را DADAY ڈڈے، من زاناں ڈڈے، بلے ڈبل ڈی بیت، ڈڈے بوتگ۔ دادے نہ لوٹاں، پہلی معذرت، دادے نہ لوٹاں چہ ترا، او گپے وتی لنٹاں بکن۔ او نیاداں، اچھا، نیادے بکن بیا گوں منا۔ نیادے بکن بیا گوں منا۔ کم کہ مشکلات بوئیں کہ رومن ءِ توکا نبشتہ ایں، پمیشکا معذرت و معافی۔ بلے آ کہ گوں ما جوڑگ ءَ گوں دل ءِ جہلانکاں منت وار۔ سلام راہی کنگا انت، گوشیں کہ قدیر بلوچ، من عمر دوست کلکورا چہ ترا گوش دارگا ہاں۔ تئی لک منت وار دوست دارگ، گوش دارگ ءِ عمر دوست کلکوری۔ نور تجابان ءَ چہ مارا گوشداری و دیوانا ساڑاہی لبزاں گوں گوشیں کہ ناکو شیطان یک، اچھا، ناکو شیطان یک شومیں عادتے کہ مردم ءِ باطن ءِ توکا موجود انت، مردم وتی دیما بارت انت۔ بالکل تو صحیح گوشگا ئے نور چہ تجابان ءَ چہ۔ ہمے دابا گوشی جواب، اچھا، جو ہست جواب گیشترا گس بلوچستان عراق بات، من نزاناں اے چی ہی ات تو گوشتگ ات۔ اچھا، انور ہیرونکی گوشی کہ گورکوپ دور انت، نوں ما چوگان ءَ سر نہ باں۔ ارے نہ، دمان ءَ نزیک انت، ایشیں اے گورکوپ انت، دور نہ انت، گھنٹہ یے توکا تو روئے، بلکنا 40 منٹ ہم روئے، شریں سواری ترا گون بی چہ تربت۔ بلے آؤ، شمئے نیمگا چہ کمکے دور تریں۔ اچھا، عزیر چہ دشت ڈڈے ءَ گوں ما ہمراہداری کنگا انت، دیوان ءَ دوست دارگا انت و گوش دارگا انت۔ سلام گوشی سر بکن کلیں گوش داروکاں، تئی سلام شت و کلیں گوش داروکاں سر بوتاں۔ ہمے دابا مئے گوں ہمراہداری کنگا انت زمرہ، یک رندے پدا ہتکا بانکیں سنگینیں گوہار زمرہ، کسانکیں گوہارے چہ بلیدہ مارا گوش داری، گوشگا انت کہ اقرا نیاز و دگہ کئے صفیہ ہیں یا شفیہ؟ شفیہ نیاز تو لکھتا، صفیہ بھی غالباً۔ حوا نیاز، عدیل نیاز۔ اچھا، حوا مئے بلکیں ہم ہنگرے ہستیں، بلکنا نا، آئی نام حوا شبیر ہیں جی۔ اچھا، ایشی اتکا دیم پہ دیما بالکل ہمیشی بوت۔ گوشی کہ السلام علیکم، منی شوقیں نماسگ قدیر واحد، جمعہ ءِ وشیں روچ ترا گوں گوشداروکاں مراد بات۔ اے پروگرام گوں تئی وشیں گپاں بلیدہ ءِ موسم ءِ وڑا ماشاءاللہ لاجواب انت۔ و سلام برسیت منی گوہار شاری گل تربتی ءَ، دروشم بلیدی ءَ، ندا بچکند لوٹیت و گوتا محمد عارف بلوچ ءِ سوتے، بلے تو شے کہ لازم بدے خال کہ گڑا جاوید گڑا لازم بدے۔ سوال سوڈان ءِ خرطوم، عربی، انگلش، مقامی زبان۔ کئے گوشگ ءَ؟ نازش گوشگ ءَ۔ نازش تو ہم مرچاں نیاہگ ءَ دیوان ءَ یا روچے ما تو مئے مہمان بے دیوان ءَ کائے، اگاں تو کائے مئے گوہار بیا ما ترا دیوان ءِ مہمان کنیں۔ شاہ فیصل چہ گورکوپ ءَ گوشی کدی کدی سما بیت کہ اے چکاس کہ مارا چہ ابرم ءِ نیمگ ءَ گرگ بوگا انت، ہچ نودربرے سمجھا آیگا نہ انت۔ ہر کسا رٹا جتگ، ونتگ، گوشی چوش بیت، آ بیت، بلے گیشتر الٹا سلٹا بوگا انت۔ راست گوشے، ہمے ڈول کہ تو گوشے، ہمے وڑ انت۔ شمع مسکین گوشی کہ انگلینڈ ءِ لندن ءِ ویٹیکل سٹی ءِ ویٹیکل، چی سٹی ءِ ویٹیکل سٹی، یوگنڈا ءِ کمپالا، یوکرین ءِ، اے من گوشتن، نوں شما ظاہریں پدا چارت نیٹ ءَ نا، اے ڈول نا، تو تچک تچک اتکے نا، گڑا تو لائیو گوشتیں، گڑا جواب پسہ بوتگ اتاں، بلے باز تو لکھتا، شر لکھتگاں، بالکل ہمے وڑا۔ اے بوتاں شمئے روان داتگیں کلو۔ دیوان ءِ گڈی بہر ءَ عارف بلوچ ءَ گوش داریں، گوں ہمے کول و قرار ءَ کہ وتی توکا یکی و تپاکی بیارے، وت ما وتی بیارے، و یکی ءِ مدد ءَ بروئے، یکی ہرچ وڑیں مدد ءَ گوں تو بیتیں تو آئی ءِ مدد ءَ بکن، چک و پد مبو۔ لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ جی بات ءِ مستانی۔